تو السلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد و آل محمد۔ یار میں پہنچ گیا مبارک ہے اسلام آباد میں، مجھے آپ لوگ دیکھ سکتے ہو۔ سلام کربلا مد حسین، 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 مومنان غوغا کنے در نینوا مد حسین، کربلا مد حسین، کربلا مد حسین، مومنان غوغا کنے در نینوا مد حسین، کربلا مد حسین، کربلا مد حسین، مومنان غوغا کنے در نینوا مد حسین، کربلا مد حسین، کربلا مد حسین، حسن ہمراہ شمع اہل و عیال فاطمہ، زینب و کلثوم گلہائے نہال فاطمہ، اصغر شش ماہ باشد اکبر یوسف جمال، مثل قاسم نوجوان بے مثال فاطمہ، اور گل گل دستہ خیر النساء
کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین گفت شاہدین با اصحاب و یاران همین آخرین آرامگاه ما بود در این زمین بال بگشاید همین جای عزیزان حسین این زمین است انتخاب خالق کل عالمین از پیمان روز ابتدا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین بہر پیروزی دین مصطفیٰ مد حسین کربلا مد حسین کربلا مد حسین بہر پیروزی وقت پر روی زمین کربلا شور اندر محفل مخلوق نورانی فتاد ساکنان قلب بے صبر و سکون شد سبب خانمی آمد بچنگ لشکر پر حافظان نداءات بعرض کربلا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا کربلا مد حسین بہر پیروزی دین مصطفیٰ مد حسین کربلا مد حسین کربلا مد حسین بہر پیروزی دین مصطفیٰ مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین عباس جریان ملائک اقتدار اے بہارا نظم کن عباس در این رنگزار اے غرور خارم عباس جانکاری بکن خیمہ زینب پشت خیمہ من برقرار در این صحرائے پر از ابتلا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین بہر پیروزی دین مصطفیٰ مد حسین کربلا مد حسین کربلا مد حسین نثاران بہمراہ پھول افراد اور حبیب پیر جرار و شجاع شمشیر زن تنبورے رو آبیس و جون و زہیب با وفا قاسم و نو علی اکبر سیمن بدن اور شبیر شیر داور مرتضی مد حسین کربلا مد حسین کربلا مد حسین مومنان غوغا کنید در نینوا مد حسین کربلا مد حسین کربلا مد حسین خاتم الانبیاء محمد صلوات گزارم حضرت عباس کی باشد ہم ندارم در زمانہ جز غم آل ابا ہم گزارم حضرت عباس کی باشد ہم ندارم در زمانہ جز غم آل ابا ہم گزارم حضرت عباس کی باشد در زمانہ جز غم آل ابا ہم گزارم حضرت عباس کی باشد اصل عباس جلیت سے امیر المومنین نور ہر دو زندہ شہزادی ام البنین افتخار حضرت زینب و ابن علی ثانی مشکل کشا ثانی ندارت
خانہ ساکنان عرش باشد با خدا غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ غم یاد عباس غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم یاد عباس غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد از وفایش در دو عالم بی مثالون نظیر از عطایش مستفیدن هر گدا و هر فقیر رشک بر نورش کند ماه و نجومان در فلک یگانا هستی آقا هاشمی مادر منیر لطف نور چهرت را می کند شمس و ضحی غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد عازم کربلا شد با قریب فاطمہ تب کند ہر عہد و پیمان کا وفا شاہ وفا پاسبان عزت آل نبی در ہر قدم خود عباس علمدار جلی در ہر کجا جوہرے سے سادہ شبیر گوید یابا غمگسارم حضرت عباس می باشد غم ندارم در زمانہ جز غم آل عباس غمگسارم حضرت عباس می باشد قصہ کربلا کنم باغ منالہ مارے ازا رسید و من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغ منالہ کنم مارے ازا رسید و من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغ منالہ کنم سج گئی مجلس ازا کھل گیا غازی کا علم قصہ کربلا کنم باغ منالہ کنم سج گئی مجلس ازا کھل گیا غازی کا علم قصہ کربلا کنم باغ منالہ کنم مارے ازا رسید من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغ منالہ کنم ایک مسافر کا ہوا قلب سفر کربل میں بے خطا کر گیا مظلوم کا سر کربل میں حضرت فاطمہ کا لگ گیا گھر کربل میں حشر کلک منائیں گے ہم اس قافلے کا غم قصہ کربلا کنم باغ منالہ کنم مارے ازا رسید من قصہ کربلا قصہ کربلا کنم باغ منالہ کنم سج گئی مجلس ازا کہاں کنم ہائے افسوس جوانی وہ علی اکبر کی جس کی صورت میں آیا شکل تھی پیغمبر کی خاک میں مل گئی سب آرزو اکبر کی کہتے ہیں جس کی یاد میں آج بھی موج ہو ادا قصہ کربلا کنم باغ منالہ کنم مارے ازا رسید من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغ منالہ کنم سج
سج گئی مجلس عزا کھل گیا غازی کالا قصہ کربلا کنم باغمنا لہا کنم سج گئی مجلس عزا کھل گیا غازی کالا قصہ کربلا کنم باغمنا لہا کنم ماہ عزا رسید من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغمنا لہا کنم کس کے دریا نے حسین علی راتم نکند یک چشمش بغم سرور دل نم نکند بس بدان سختی از قبر خودش کم نکند کربلای مرگ شود آسان این دعا کنم قصہ کربلا کنم باغمنا لہا کنم ماہ عزا رسید من قصہ کربلا کنم قصہ کربلا کنم باغمنا لہا کنم سج گئی مجلس عزا کھل گیا غازی کالا قصہ کربلا کنم باغمنا لہا کنم سج گئی مجلس عزا کھل گیا غازی کالا قصہ کربلا کنم باغمنا لہا کنم ماہ عزا رسید من قصہ کربلا کنم قصہ عالم بارک بن میں اب قاسم ہے رہے اور نظافر بن میں رہ گئی روتی ہوئی زینب مستربن میں نوشاد روتی رہی نگے قلم قصہ کربلا کنم باغمنا لہا کنم ماہ عزا رسید من قصہ کربلا کنم قصہ کربلا حسین یا حسین بر محمد و آل محمد بلند سلام زہرا قسم اللہ بیا حسین کہا قسم وفات عشق زہرا قسم اللہ بیا حسین کہا قسم نومید مکن مرا تو از رحمت خویش آداب دل زینب کبرا قسم نومید مکن مرا تو از رحمت خویش آداب دل زینب کبرا قسم اللہ بیا حسین دنگر کے دوچار محنت دورانے سرگشتہ و دل شکستہ و حیرانے درمان ہما درد و نگاہ تو بود یا رب نظر نما کے سرگردانے اللہ بیا حسین کہا قسم درگاہ دزبار بنا مدعے بانام امان سیام دے دارے امید لطف ای بند نواز ہر شان کے بابار گناہ دے اللہ بہا کے آندائے زینب اللہ بہا کے نالہائے زینب وابازوئے ابا جمال اکبر کن رحم بما تو اے خدائے زینب اللہ تو دانی کے نہ دنیا طلبم جنت طلبم نہ استوقبا طلبم دیوانہ جنت البقیع ہست دلم
توفیق عزاداری زارا طلبا این دست بود جان ساران حسین سازد دل و جان خیش و قربان حسین ہر پیر و جوان راز بلا حفظ و نما اللہ حق حسین و یاران حسین ماشاءاللہ یار اللہ تعالیٰ قبول فرمائے اپنی بارگاہ میں. تو جیسا کہ پہلے بھی بتایا تھا یہ فرسٹ اور یہ پہلا مبارکہ ہے علمدار روڈ میں 12 جون کو پرچم شائع ہوا ہے. مبارکہ ہے سینی سعید آباد. ماشاءاللہ ماشاءاللہ.